إذ قالوا ليوسف وأخوه أحب إلى أبينا منا ونحن عصبة إن أبانا لفي ضلال مبين۔ وہدے کہ آہاں گوشت کہ مئے پتا یوسف و آئی ءِ برات دوستر انت چہ ما، و ما یک طاقتوریں جماعتے ایں، بے شک مئے پت یک پدریں ردی ءِ سرا انت۔ اقتلوا يوسف أو اطرحوه أرضا يخل لكم وجه أبيكم وتكونوا من بعده قوما صالحين۔ بکشت یوسف ءَ یا دور بدیتے کجام یک ملکے ءِ تہا کہ ایوکا شمئے نیمگا دلگوش ببیت شمئے پت، و چہ اشیا رند ببیت نیکیں مردم۔